بسم الله الرحمن الرحيم. متنگی آیت کی ٹرانسلیشن یংسی وقل اور آپ فرما دے نہاک نہایو ربی اے میرے رب اے ایگی مپو اعوذ بکا میں پناہ چاہتا ہوں تیری اینا نہاک کی پناہ نیجری نہاک تا چنگجفم تانگجفم نیجری I seek refuge to you آشروی تانگجفم نیجری من ہمزات الشیاطین شیطان کے وسوسوں سے شیطان کی وسوسہ سنگدگی کنبینہ با اینا نیجری وسوسہ ہے بدی میو بگی تھموئی دا فتہ با وخلا خلبدو پروچنا ہائی بانگلانا ادومان انگلیش تا شیطان نا وhispering توبا سجیشن پی با تھموئی دا حبچل بدو وا فتہ با ادو بو کوئی وسوسہ ادو کی وسوسہ ادو دگی کنبینہ با اینا نہا وندر نیجری متنگی آیت سی انگسی وَأَعُوذُ بِكَ اور میں پناہ چاہتا ہوں تیری اینا نہاک وندر شیلٹر نیجری تانگجفم چنگجفم نیجری کنبینہ بہائی جری ربی اے میرے رب اے ایگی مپو ان یحضرون کہ وہ آئے میرے پاس مانا ایگی اناکتا لاک پدگی کنبینہ بن نیجری آیات انیسی کی تفسیر کھنگنا بہونا سے اسیگی آیت سے نکھنگو گامی من ہمزات الشیاطین شیطان کی وسوسہ سے افبدگی افبا می دسو شیطان ناس سوہلک پا نترگا وسوسہ ڈالی بگی اکی بلائی گنے ادونا علماء تفسیر نے عبیری اسیگی دعا سے آیت انی سے اسیگ سیزن نگدہ بنی اصحاب متمدہ امسن وسوسہ لاک متمدہ ادوگا متنگی آیت سنا وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونَ مانا ہائی بدی شیطان نا حاضر ہوئی دنا ایون دا مانگ بتا حل بدو ادو دگی کنبینہ با اینا مانا حاضر ہوئی بسی اوی بیدنا با اوی رکتنا با ای نیجری اللہ نا واندا تفسیر دا علماء نا سیسو یری مدو دی کناگومو مسلمان گی یوم دا بوت پریت اسمائنا شیطانی اثر لئی بتا رگا دی اسیگی آیات سے سیزن بتا رگا دی انشاءاللہ تعالی حفاظت ہوئی گنی سورہ المؤمنون کی آیت 97 کا 98 کا سیانی سے امکتنگ آئی گپن کم من نسی میں ہم ربی اعوذ بکا من ہمزات الشیاطین و اعوذ بکا ربی ای یحضرون شیطان کی وسوسات دگی اصحاب متم دا امسون ایمون منون دا بوت پریت کی امسون شیطان کی اثر دی کنبینہ بھائی دمکتا آیت انیسی سیزن نگدہ بنی سورہ المؤمنون کی آیت 97 کا 98 کا